منا چہ دومی یک برے پدا شمئے خدمت ءَ حاضر آں گوں ڈیجیٹل مارکیٹنگ ءِ ہمراہی ءَ۔ ڈیجیٹل مارکیٹنگ، گوستگیں وتی لیکچرزاں ڈیجیٹل مارکیٹنگ، ویڈیوزاں ڈیجیٹل مارکیٹنگ ڈسکس کتگ اور مرچی اے ویڈیو ءِ توکا ما ڈسکس کناں کہ ڈیجیٹل مارکیٹنگ ءِ کجام چینلز آں کہ اودا ڈیجیٹل مارکیٹنگ بی، اور ما مرچی ڈسکس کنگا ہاں social media marketing. Digital marketing یک پلیٹ فارمے، یک ٹولے کہ اودا ڈیجیٹل مارکیٹنگ بی۔ ڈیجیٹل مارکیٹنگ ءِ توکا social media marketing. Social media, social media روزمرہ مئے شمئے زندگی ءِ توکا سوشل میڈیا چاریں نیمگا مارا کور کتا۔ سوشل میڈیا بغیر وی آر نتھنگ موجود ءِ توکا۔ اور سوشل میڈیا ءَ چون یوز کناں، آئی ٹولز کجام کجام آں کہ اودا مارکیٹنگ بی۔ سوشل میڈیا ءِ جو فرسٹ اور مستریں جو مزنیں ٹولے گوشنت آئی ءَ گوشاں فیس بک، آئی ءَ چہ علاوہ یوٹیوب، انسٹا، لنکڈ ان، ٹویٹر، bloggers.com، گوگل ایڈز ورلڈ، ایشاں چی بھی ہٹ کے سک باز ٹولز ہستاں کہ آیانی ذریعہ چی ڈیجیٹل مارکیٹنگ اور ڈیجیٹل مارکیٹنگ ءِ توکا سوشل میڈیا مارکیٹنگ بی۔ اے ٹولزاں یوز کناں سوشل میڈیا مارکیٹنگ ءِ واسطہ۔ اے ٹولزاں سوشل میڈیا مارکیٹنگ۔ اور اے درستاں چہ جو مزنیں، جو فیمس، جو مشہوریں ٹولیں، آئی ءَ گوشاں فیس بک۔ فیس بک ءَ ما نیکسٹ وتی ویڈیو ءَ اسٹارٹ کناں انشاءاللہ۔ فیس بک ءَ چہ وتی اسٹارٹ کناں۔ پرچا کہ فیس بک مئے روزمرہ زندگی یوزیج ایں، مارا گون ایں، مئے یک انچیں قریبی تو رشتہ دار، سنگت، دوستے بنتا۔ ہمے واسطہ نا ما فیس بک ءَ وتی نیکسٹ جو وتی ویڈیو ءَ وتی لیکچر ءَ ما فیس بک مارکیٹنگ ءِ سرا اسٹارٹ کناں۔ اور ما امید کناں انشاءاللہ کہ شما مئے ہمراہداری ءَ ہم کنے اور شما مئے چینل ءَ سبسکرائب کنے، شما مئے ویڈیوز ءَ لائک کنے، شما مئے ویڈیوز ءَ کمنٹس کنے تاکہ ما بزاناں کہ مئے یک غلطی چیزے ہستی، ما یک کریکٹ بکناں اور تاکہ ما بزاناں کہ ما اے میسج ءَ، انفارمیشن ءَ شمئے گوں شیئر کنگا، آیا شمئے کرا سر بوگا، شمارا چیزے فائدہ رسگا اگاں اناں۔ اور تاکہ شما کمنٹس بکنے اور سوال بکنے، ما شمئے سوال ءِ جواب بدیاں۔ ایشی ءَ چی یک کمیونیکیشن بنی اور یک شری، یک نزدیکی بی، گڑا سکگ اور سکارینگ ءِ توکا یک وتی یک مزہ بی، یک وتی یک خوشی بی۔ امید کناں انشاءاللہ شما مئے چینل سبسکرائب کنے، شما مئے ویڈیو لائکس کنے اور شما مئے ویڈیو کمنٹس بھی کنے۔ منت واراں۔ السلام علیکم۔